به نام یاد خدای مهربان، با عرض سلام دوستای نازنین، امید که جور و صحتمند سلامت باشید. از هر گوشه کناری که ما رو بیننده هستین، خوش آمدین در یک دیگر از ویدیوهای از مو. دوستای عزیز، امروز روز عیده، عید را بخش خودگون شون، بخش فامیلای شون و به خصوص بخش حاجیای عزیز تبریک موگیم. انشالله که عیدی خوب و خوش داشته باشید در کنار خانواده‌تون. انشالله که به خوبی و خوشی زندگی کنید. خب نسرین جان، تو یک سلام میدی؟ فعلا امیرعلی رو باز میدیم، برای یک سلام بدیم به بیننده. خب بیننده‌های عزیز و نازنین، سلام، امیدوارم که جور و صحتمند باشید. عید شما مبارک، عید خوب و خوش داشته باشین در کنار خانواده و کنار فامیل. رقم از مو فامیلی چوست امیتر چهار نفر ششته دیگه بخیره. همیشه امیتر جمعشون جمع باشد، هر روزشون روز عید باشد، روز خوبی و خوشی باشد. دیگه جای شما عزیزای دل خالی دیگه، مون یک سفره ساده همین چینده دیگه که شما نزدیک بودین دیگه، قاطی میره نوش جان بکردیم. خب جواد جان، یک سلام میگیم. عرض سلام و خسته نباشید خدمت دوستای عزیز. عید قربان شما مبارک، بلده خودگون شما، بلده فامیل شما. انشالله کلگی شما مثل ما جمع باشید و این رقم عید خو را تجلیل کنید. خب، خیلی عالیه، خیلی خوبه. انشالله که دوستای عزیز، انشالله که بیننده از ما هسته، انشالله که موفق باشه در هر جا که هسته، انشالله که روز خوب خوش را سپری نماید. خب نسرین جان، دیگه چیز گفتنی داره در روز عید؟ دیگه گفتنی خاص ندارم دیگه، کلگی جور باشد، امی عید خوب داشته باشد. امی عید را باید که هر سال از این سال دیگه سال یک عید قربان میشه، این سه عید میشه، نه؟ عید نوروز، عید روزه و عید قربان، عید مبارک رمضان. اینمی عیدا رو باید اینمی رقم فرهنگ را همیشه زنده نگاه کنید. تجلیل کنید، بله. یعنی عید را باید که کلگی عزیزای دل بیگره و می‌تونه همیشه خوش باشن دیگه، یک عید خوب خوش داشته باشن. خب دوستای نازنین، عیدی 500 کلدار عیدی جواد جان، این 500 هم عیدی امیرعلی جان. امیرعلی. از امیرعلی جان. دوستای عزیز، اینم از مادر جواد جان. تشکر. دوستای عزیز، دیگه شما عیدی فراموش نکنید. انشالله که عیدی خوب و خوش داشته باشین. آقای جواد جان، جواد جان. تشکر، جور باشین، یعنی کل عید خوش داشته باشه. شما جور باشه، خوشی باشه. دیگه جای عزیزای دل خالی، دلی از خوش قاطی بینه. با هم دیگه خانه یک دیگه مراقب عید بکردیم. بازم چیزی که خیر باشه دوستای عزیز نازنین، دیگه امسال از پیش که بوده بود در وطن داشتی یا دیگه خدمت داشتی، باز این سال کسی دیگه خدا خوشی جان دیگه بیدیه. در شار کوټه زیبای دیگه عیدی گرفته دیگه، خوشی جان دیگه. دوستای عزیز، بخشش باشه دیگه. آره دیگه، ولی فصل زردآلو و فصل آم دیگه زیاد شکر میوه زیاد دیگه. جو جو. امیرعلی مریضه دیگه، در این وقت خیلی خوش دندون کنه. چیز بیدی، چیز بوری. بس. یعنی بسراق خیلی بسراق خوبه. بینندای عزیز، سی چقدر قشنگ جور کده. متاسفانه فشار از ما بالا و گرچه هم مغروم. نه، نه. دیگه. نه، نه، آقای سلحشور. یگو میمانی که موری، نام خدا هم زی برنج چاول خوب نوش جانه، نه؟ از مرغای سوخاری. آره دیگه، اینا رو واقعا نداره، نه؟ آره، زیان بخور نوش جان که. بسیار تازه داره، دستش درد نکنه. نوش جانش. دوستای عزیز، چه قرودی قشنگ. به به. دیگه بسیار عالیه. میوه را سر کن. خدا را شکر. تنقلات خشکبار، ایره نان خشکبار مویه. مو سو د ایران قدر تیر کده. آی آفرین. ما اون بسته د ایران تیر کده، دوستای نازنین. دیگه. البته ایران هم جای خوبیه، نه؟ آره. هر کجای خاطرات خوب بخشی خو دره. بله، به هر حال. د خوبی های خوب دره بخشی خو. دیگه مو عمر از مو و شمو فعلا به حساب از مردم افغانستان د مهاجرت تیر شده. بله، کاملا. دیگه جوانی ها به اصطلاح، زمانی که انگیزه از مو خیلی عالی بود، مو د سر کار بودیم. به اصطلاح دوستای نازنین، خوبی های از مو د ایران تیر شده دیگه. اوتو نیه؟ آره. جان شمو جور باشه دیگه. مالا روزای خوبه دیگه. یعنی اینجا شکار بسم می‌گردین در وقت خوشی، کنجگه فامیل خو، از دوستا حال احوال می‌گیرین. خب، بابا جواد. رقم دیگه تیر میشه. یک سوال کنم، بابا جواد. چطوری، امی قد کارهای یوتیوب چطوری؟ خدا رو شکر خوبی. هزار بار شکر. بسیار عالی. یعنی از اینکه روز اول در پیش دوربین آمدی چی احساس داشتی؟ روز اولین برنامه یاد منده، کدام برنامه بود؟ اولین برنامه از ما لالا جان انمی بود که آرو جان کمو دور افتاده، کمو را بایدی داده. درامه بود دیگه. آره، گفت آمد که تو قدید پخته کو. جواد جان خانه نبود، در کابل بود، خانه جیب رفته. پس کمک قدید مدد بده ازو نگاه کن. باز دیگه روی عارف جان هم زمین نشتم، پیش رفیقایش گفتم کم نه شرم نشنه. باز همو گوشت را پخته کردم، همو شو. واقعا پخته کردی دیگه؟ همو روز راستی پخته کردم، نفرا خوردم، نوش جان کترا. دیگه خلاص شد خدیجه؟ نه، یک کم بلده از بچم منده. خب. خیلی کم منده دیگه. باز نمشد دیگه که سر کمو زیده سرمزی قدید بوده، نه؟ دیگه نمشد که از اینجا دیگه لوسخور می‌شد، باز پیش رفیقای کم میماند. کم میماند. دیگه که تو در خانه مثلا خدا خبر یه واک نداری، اختیار نداری، یا بانم نی که گوشت منده، حتما اون چیزا فکر می‌کردم. چطور بود روز اول که پیش دوربین آمدی، پیش دوربین رفتی، ایت احساس نمی‌کردی که مثلا آبیم مر بد بگه، آتیم مر بد بگه؟ نه، به خدا ما خود همیتر خیلی سرشوق همه که شروع کردم، خدا شکر دیگه تا همی روز را همیشه موفق بودیم. باز کدام کس از خانواده تو تشویق هم کرد؟ خیلی زیاد تشویق کرده خانواده، همی برار کچه ما، خانواده همه ایش تشویق کرده دیگه. همی مثلا به زبون از خودگون بگم دیگه، زوزای خسور ما، کچه بچه خسور ما، کلگیش تشویق کرده، مرا همیشه حمایت کرده. آفرین، آفرین. دوستا. بسیار عالی، بسیار عالی. خیلی خوبم پیش رفتین دیگه. یعنی تحولات کم پیش کم ایلاد نداره، کم آدم افت منه، نه؟ آره، ایلاد نداره دیگه. بس دنیا دیگه هیچ وقت یک حال نیه، نه؟ بله، بله. دنیا هیچ وقت یک حال نیه، میده در چرخیش دیگه. آدم یک روز خوب، یک روز بد دیگه. بازم خدا شکر که تیر شد نیه. تیر شد نیه. جان جاری باشد. خدا شکر در این روزا که بازم کنار هم دیگه هستیم. اینجا خدا شکر که شما خانه از مو آمدی، باز مو خانه شما مایی. دیگه دنیا این رقم تیر میشه دیگه. یک کمک ما وقت نمیدین خانه از مو؟ مو اما دوستای در قید تافه هم ده. خیلی هم. ما چون آدمی تافه خورم، کمک بد نگاه شدم. گاه بری، گاه بری، چالک چالک خوش دل از این تافه بده. ای آدم همون نان خورده میشه خوبه. ای آدم که خلاصه عادت شم میره خانم بخد همه جایی که تافه درک باشه، یا خیلی درک باشه دیگه، اونم خود چی میندازه دیگه، در تاخیر. ای هم زندگی سر تافه هم تنیه بکن. راست میگه، دنیا سر خوردو آباده. سر خوردو آباده. اگر همی خوردو نباشه، سیکه نام خدا آدم از خودم بخوره. خب، آقای ابراهیمی، تو یک کسی بودی که همیشه در منطقه ماهواره جور می‌کردی، نه؟ عیار می‌کردی. تلویزیون ها رو به اصطلاح که میورد ماهوارش تو عیار می‌کردی. تو چطور از وقت در فکر چینل یوتیوب نافتادی؟ خب، به خاطر که در اون موقع نبود زیاد، نه؟ نبود. یک امکانات هم نبود، رواج هم نبود دیگه. از روز که من یک دونه پایه دوربین رو از ایران آوردم و اون تشویقای هست بود که یعنی کار شروع کو. اما در تو سودا گرفتن، نه؟ قرار بود اون پایه دوربین رو سودا کنم در تو، نه؟ آره. تو اتفاقا آمدی اور سیر کدی شو، گفتی والله پایه دوربین خیلی عالیه، خیلی خوبه. گفتم بچه میر سودا نکن، شما الحمدلله استعداد شما هم خوبه، همین کار رو شروع کن. از همون روز بود دوستای نازنین دیگه، همون شروع کردیم نسرین جان دیگه، تا حالا همین برنامه رو خلاصه پیش برده دیگه. قدم تو پایه دیگه؟ قدم تو پایه تسر هم هست، اتفاقا پایه خیلی خوب هست. بله، ما در مسجد گفت ما یک دونه پایه سودایی دارم تو یوتیوبر، یه بار دیگه راستم سعی کنم خیلی خوب شد، بسیار آرزو بیک داد. اما چند بیک داد اتفاقا؟ 1200 بیک داد در نظر من. آفرین. 1200 افغانی. باز ما سعی کنم که 2500 میارزه. باز از یک طرف نفس کشنده، زبطم گفت والا خاتم خدا ده بیگر برو. پسر گفتم نه. خاتم خدا. بازم از دیگه طرف وجدان گفت نه، یعنی بیا پیشنهاد میدیم که یعنی شما این استعداد شده، یعنی کار یوتیوب پیش برید دیگه. چون خود از اینکه بود دایم در ماهواره که بود، نه برزا؟ آره. جور می‌کرد، نه؟ آره، گفتگاری کوی کن رای ماهواره. آره. این ده تافه جور می‌کرد. یک ټوکره قدید باید مینداختی بخش ازی؟ نه، بیچاره به زور نموفتم، هر کس. بالاخره دوستای نازنین، دیگه ما پیسه میسه نمی‌گرفتیم، همون تو رایگان بود دیگه از من. آره، نه، دادی داد، چند دفعه ما بی تویز نور جور کدیم اونجی. آره، اون نور ما بس گفتم جور کن. تافه هم ندادین شما ما را. هم تافه از من منده ده، قرض باشه. باور. چند دفعه تافه داد؟ گفتی قرض، گفتی قرض باشه. خیر، اینجا تلویزیون بخیر دیر رو. یعنی چی نصب کدی سامی. انشالله تافه می‌گیرم. من اتفاقا همی موسیقی خیلی دوست داشتم، در ایران که بودم اتفاقا همزو ضبطای خیلی کلان نبود، اون موقع خیلی کلان کلان سه دیسک می‌خورد و دو تا نوار می‌خورد و از او چیزا آوردم. خیلی همزی دوربینای فیلم برداری و نمی‌دونم عکاسی و دمو موقع خیلی رواج بود. از او LCD ها و نمی‌دونم از او چی آوردم، مگر در یاد من داشت، از این نوار ویدیو که مخورد. آره. DVD مخوردم، نوار ویدیو. آره، اینجا بسیار مفتاده. ای آفرین، اتفاقا اونا دیگه از مد افتاد دیگه، از کار افتاد دیگه. بله، بله. در خانه است خو ما. بله، بله. دوستای عزیز، دیگه زیادتر وقت شما بینندارم نمی‌گیریم، به خاطر از که زیاد طولانی نشنه ویدیو. اینه خدا رو شکر ما ده مینجی عید خو کدی، می رسم رواج از مو سابق بود، در وطن هم که بود، میت خانه یک مراغ که میماد. البته متاسفانه اینجا مو سرک و خیابان یا مثلا جای دیگه مو نمی‌تونیم ویدیو بگیریم، بنا به محدودیت هایی که هسته. این امروز اینجا خلاصه یک دفعه از خانه یک دفعه کڑک تا مپریدم اینجی ویدیو رو می‌گیری. شما از این بابت مور ببخشید، مشکلات. خیلی دوست داریم که مثلا از کاروبار یا سرک بریم یک ویدیو تهیه کنیم، گزارش که نمیشه. دیگه کدام گفتنی اگه داشته باشه شما؟ دیگه سلامت باشید، خیر باشید دیگه. سلام. آبی جوار هم پخته شده؟ لا، یا پخته شده دیگه، همی ما کش کردم ده. مزه شی چطور؟ مزه نکنم ما کمک؟ ما مزه نکنم، تو سیل کو چی رقم ده. خب، البته بریج قد کمک ده خوش خوش نه. خیلی عالیه به نظر من. ایش کمک اجازه یه؟ ده، چیکار چیزا. بسم الله الرحمن الرحیم. خیلی عالیه، دست درد نکنه، خیلی خوبه. بس بس. خب دوستا، خوردین دیگه، با نون. خوبه دیگه. نجمه. خب، دوستای نازنین، دیگه سفره بخیر آماده شد، مهمانا دعوت کنیم. یا الله، باین دیگه. بله. دوستای، جایشون خالی. خیلی ساده پخته دیگه. بسیار تشکر. این خوبه دیگه، ساده. خیر، پرواز کن. یا الله. یا الله، باین. مهم نیه. اینجا دیگه دوستای دیگه در خانه مری، دیگه. دیگه ما اینجا زردآلو جا کنم. گوشیم دیگه نیارش بکنم. برای برق من اعتبار نیست. به نام یاد خدای مهربان، با عرض سلام دوستای نازنین، امید که جور و صحتمند و سلامت باشین. از هر گوشه کناری که ما رو بیننده هستید، انشالله شاد و موفق باشین. دوستای نازنین، دیگه امروز خانه آقای صدقشور قراره که عید هم بیاین، پیش دروازه شی رسیدیم. آقای جان. من باشید بیننده‌های عزیز نازنین، بسیار یک جای خوب، زیبا و قشنگ هم ده. دیگه میری درگاه همی خانه پیش چیم خوب روی گرم معلوم میشه، خوب شی موری موری ما یه مینجا. خانه زاخیل روزا لاله. خب بیننده‌های عزیز نازنین، دیگه عید شمو مبارک. دیگه مو هم دیگه بوری بخیر داخل خانه آتیل رضا، لاله خو رضا که خانه هست و نیه، بوری یک یا الله کنه عید. امروز بخیر امده خانه آتیل رضا جان، عید کیدو دیگه. برو خدا نه بد اخلاق نباشه در خانه. نه نه، آتیل رضا بد اخلاق. گفتنم شه. یا الله، یا الله. یا الله. السلام علیکم رئیس والای. جوری، بخیر، سلامت. نام خدا. ناف کندم شکر. عید مبارک. انشالله که عید شما مبارک. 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 به به. بسیار تشکر از اینا که گفتم اول نفر همی آمادن، دست درد نکنه. یا الله، یا الله. نام خدا، یا تلویزیون خوب نگاه کنید. ما باید نگاه کنم. آره، یا الله. یا الله. یا الله. خب دوستای عزیز، قد از ما باشیم که داخل بری. بله. یا الله، برید شما. برید شما، مایی. یا نازنین جان. باید، یا الله. یا الله. یا الله، یا الله. یا الله. یا الله، بفرمایید. بفرمایید. مقدمتان گرامی باد. به به، چه ترتیباتی عالی دوستان. بفرمایید. یا الله، یا الله. برو، نه، نه، برو، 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 پیش، پیش. یا الله. خب، تو اینجا بیا بشینه. آره، ما باش تو طرف بشیم، آره. بله. بازم عید شمو مبارک شنه. عید شما مبارک. روزه و نماز شما قبول باشه. روزه و نماز شما از مو. سلامت باشین، تشکر. بله، دوستای عزیز، دیگه بسیار تشکر. شروع که دیگه اول میوه بخورید، از او پس یانزی اول بخورید. خب، آقای رضا، تو چیز دمی خوبی؟ یک سلام بخشی بینندای از مو اگه کنید. خب. آره. سلام دوستای نازنین، امید که جور و صحتمند و سلامت باشید. عید بخشه بخیر شما مبارک، انشالله که عیدی خوب و خوش داشته باشید، موفق و کامیاب باشید. نسرین جان، تو بخشه بینندای عزیز یک عرض سلام کنم. خب، بیننده‌های عزیز نازنین، سلام، امیدوارم که جور و صحتمند باشید. عید شما مبارک، عید خوب و خوش داشته باشین. رقم از مو آره جمع شما جمع باشد. دیگه بیننده‌های عزیز نازنین، دیگه مو خیلی خوشحاله. دیگه در وطن که بودی، خودگان شما می‌دیدید که مو چیز برنامه داشتی، رفت آمد داشتی، نفر شکر زیاد بودی. باز انیال از ما داشتی دیگه، یعنی اولینی عیده که در شار کوټجان هسته. دیگه این جمعه امروز خدا رو شکر که آتیل رضا لاله و آبیل رضا جان و زوزایش هم هسته. خدایا شکر که همی همینجی هسته. هم خدایا شکر. خدایا شکر. دیگه که همی خدایا که همینجی با هم موری مایی، باز دیگه دوستان خدا رو شکر زیاده. دیگه همینجی دفعه اول این جمعه به خاطر رضا و آبیل رضا جان دیگه از آبیل رضا جان که بوده. دیگه خوب عید خوب داشتی دیگه. ها، خدای عید را قدم شی نیک کنه. همه روز یا شما دوستای عزیزم امیتر عید باشه. بله. روز خوبی و خوشی داشته شین ده همه روزای زندگی خو. بله، بسیار تشکر. آبه ذره چای. خو دوستا، خو شما تن دست شمو زیاد سخت کرد، ما برم یک چای کنم، چطور کنم؟ بله. لازم نیه، می چیزا. نه، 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 چای، به چای نه. به چای کنیم. دوستای عزیز، شکر ده ایتو روزا واقعا خدا را شکر. دیگه امی دوستا جمع شدن، آقای ابراهیمی و نسرین بکه ما که یک چینل یوتیوب داره به نام خوشگل میدیا و هنرمندی که ما خدمت شما عرض کردم که نو کشف شده، امی نسرین خانومه، کسی که تازه یعنی بهترین صداها. سلام دوستای عزیز، امیدوارم جور صحتمند باشید. عید شما مبارک. عیدی من ده بله شم دیگه، امروز عید کده، شما با این عید کده خانه امروز. وی صدقه تو شونم ما، نه دیدی زیبون تو شونم ما. آفرین بچه، آفرین. خب، بخور آقای ابراهیم. ما یک کم بد نگاه شدم. نه، نام خدا، آبه رضا خوب نگاه داره، نگاه داره. نه، آبه رضا ما را همیشه خوب نگاه. ما یک چند در جای دیگه بودم، نه؟ از این پیش ما میدم مرد فکر ما این بغل کشیدیم تور بال نم، نه وزنم، نام خدا امروز پایت کنده نتنستم. آره. چند سیر گوشت داشته شم؟ آبه رضا چی بیا یا؟ آبه رضا چطور دیده ایره؟ ایره. قرص ما. نه، جومو نه، جومو که ندیده. دوستان، این کلای من مبارک شنه، این کلای آقای ابراهیمی مبارک شنه، نه و از شما دو دنیا یک دفعه پشت در نظر من. آره، خیر، دمش نیه، دل خو آدم خوش بگیره دیگه. کالای مو یک دفعه دیگه، دو دفعه دیگه هم پشته کالای. خیره. بسم الله. او شکر ده ایتو روزا دوستای عزیز. او می قرود وطنه. قرود وطنه. آره، قرود وطن. به. قرود وطن. دم روزای عید تو من دک ما رفت کاسای ماست ما چه خوشمزه بود. گم بود دیگه. دل ته هواس نم نه. خب، اونا همه یک خاطره بود. ما و شما، انسان موفق کسیه که هر لحظه خو ره خاطره بسازه. زندگی میگه تبسم ثانیه هاست. باید تبسم کنی در ثانیه ها. هر لحظه باید لبخند بزنی. بیا صدقه دختر نور بنخ شونم ما. بیا نادر تو شونم ما. بیا ایسوتر بیشی، بس ما جا نمیده. بیا بچه ما، تو عید رگ مبارکی کن. بیا ما محمد زای سوسن از ما بیشی. ما خوب شی. یک مزه دیگه، طعم دیگه بالخصوص. بخوری شما ما. چند دانه عمر خورده تو؟ یعنی معمولا دیگه جایی که رفته، دیگه میمانی. تا می دو دانه خوردم، دیگه سه شان دلم تلبسته، چیز دروغ بگیم. شرمنده دم دانه؟ آره دیگه، شخصندون. هم دومای کتا کتا خوردیم، زریزه هم کتا کتا جوایی. نم خواب سر من که کتوتر شدم. این منظور همزی کتتر خورده؟ آره، از او بقدر کچش خوردم. من نسیم جان بخور. چای خود بود، ما خود من همی دوست داری؟ آبه رضا تو چی کن؟ عمر دوست داری یا نه؟ ما خوش دارم، تو نو کم خسته شد، نو چی شمار کنم. آها، 100 دفعه. من. بیا. آره. بفرمایید. دوستا، ما شجیر خسته خسته شدم. خسته شما برم مشکل. خسته برم کار دارم. آره. رضا دندونای تیز کده دیگه. یه خود دندونایش تیز، خسته شده. خوب. هست لالا یا. یعنی امیرعلی از مو خانه‌ش می‌کدم داره کار کالای نوای.